الو نمكرنا أدخلت تموت ويس نسويت حماتها هلا أدواي تموت زان سويت حماتها قح إلى تموت شدبلي سلام سلام بيتسب كمين يحطكم صبو ሰው ለማንድ ለማምርት የምትልሆኑ ኮሜዲታት በጣም ለምሩ በጣም እውን ዘናገው ኮሜዲታት ይዘልኩም መጠን ያው ተፈቲሁማ ላይክ ሼር ከመውን ሰብስክራይብ ንጋር አይትረስዑሁም ከውለሞ በዛዕባ ሪአክሽን ዚ ዘለኩም ሐሳብ ዘለኩም አስተያየት አው ኮሜንት ንጋር አይትረስዑሁም ሸተቲልና Ex called me yesterday, no way shamada, aiding. She apologized on how we ended things, Gile, and she said, نفيدينا بالإنجليزية ستتأيك تأيير فتر بس كان رأي أسك حبيبنا. Hey you there? أنا؟ Yes you please stand up. Teacher يعني من أطفال. What is your name? أنت. I'm fine thank you. What? عربك اسمه هني تأيك. دمسي. Okay Dempsey, have you done your homework? teacher يسوع كنا Oh my God bro, I asked you whether you have done your homework or not. أنت يسوع. مني من أكل هذا. Why are you so quiet? I'm waiting for your answer, Dempsey. What did you say? أنت teacher من بامارني إلو. لمن إنجليزية تسمع؟ ينسرني على الإنجليزية. أرا يلا لها أهوني من أجرين وده إنجليزية يكيرك تنقرني على. እሺ ምን ትለኛለህ መሰለህ እንደምን ዋልክ እግዚአብሔር ይመስገን ወደ እንግሊዘኛ ቀይርልኝ አለ እንደ እንግሊዘኛ ምንድን ነው እንደ እባክህ ያው እንደ ነው እንደ ዋት ዋልክ እሺ ቲቸርዬ አሁን ልቀመጥ yes you can ያ ቲቸርዬ በእናትህ አንተ ተማሪ ቁጭ በል ደስ ነው እንዴ አይ ጆይ አነ ቀንዲ ልተማር ኩሉ ቪዲዮ እንግሊሽ መخالን ዘሎ ረብሓ ማለት እዩ አሸው ስፒድ ኢትዮጵያ በቃ አው ብቻምበር ካሊ ዘይበለዞ ክብል ከሎ ማለት ብቻ አው ብቻ ክብል ከሎ ክሽዑዩ ናይ እንግሊሽ ረብሓ ዝተረድአኒ ማለት እዩ ሶ ፋሚሊ እንግሊሽ ክንማር ነና በቃ ዓለም ለኻው ስለለኾነ እንግሊሽ ኢንተርናሽናል ስለለኾነ ማለት እዩ ግዳጅ በቃ እንግሊሽስ ክንፈልጥ ስኒህና በቃ ማለት ብዝተፈላለየ ስራሕ ይኾን ብዝኾነ ዓይነት ስራሕ ተኾይኑ ኩሉ ነገር በቃ ኣብዚ ግዜ እዚ በቃ ምክንያቱ ዓለም ለኻው ስለለኾነ ኩሉ ነገር ብምንታይ በእንግሊዘኛ ሰው እንግሊዘኛ ክንማር ክንፈልጥ አለና ዝብል ሐሳብ ለኒ ናትኩም ሐሳብ አኮሜንት ሚዳት አይትረስዑሁም እስከ ነኸድ خفي تعرفون كن بس اليوم يومش هستردي رما في هينوس أتا هينوس أخوينك ما يخد لها أنا سنها ليك سنحي خلت سنة لي هافك وجني كرتخ حتى كان عخنا تسبيريلو بس خاجن تعاتل لها ناوي خاجن كتكاد وي سخت أنحنيو وي أنا خدنيني أبلو خنا جرمك عرقومي نسكن هاي كرتخ تيغينا مثلي سخاجن تعاتل لها نا حكي واو واو بتعمي دسول باي ذا واي سو فاميلي كابزا فيديو دي اتاينا نمحرسك يو انا كابزا فيديو دي انتاينا نمحر زخونو عرختنا مسارحتنا لخونه سبق كباس كله بزخونه ነገር كباس كله تعينت ميلات تطقمينا كنعرقنينا ዝብል በቃ ካብዚያ ክንምሃር ንኽእልና ማለት ሰው
እዚኦም ዝራኸሞም በቃ ነቲ ሓደ ካሊ ነጊሮም ኣብ መጨረሻ ግን ተሓሪቆም ሕጂ ታይና ሞርፎክስ ክንገብር ዘለና ምስ ተዓረቁ እቲ ሓቂ ተፈሊጦሞ ዋላ እቲ ከምኡ ከምዚ ሓሰብ ነይሩ ዋላ ተነገርዎምስ ከምለይ ይባእሱስ ኖርማል ነገር እዩ ምክንያቱ ዝያዳ ነቶም ኣዕረኽቶም እዮም ከመስግኑ ነቶም ከምኡ ገይሮም ክዓርቅዎም ዝኽኣሉ ኣዕረኽቶም እዮም ናቶም ዘለዎም መስዋዕትነት ናቶም ዘለዎም ተገዳስነት እዮም ፈልጡ ዝኽእሉ እምበር ተመሊሶም በጥራሽ ክባእሱ ኣይኽእሉን ማለት እዩ ስለዚ ዝኾኑ መሳርሕትና ክባእሱ ከለዉ ከምዚ ዓይነት ሜላ ተጠቒምና ክንዓርቕ ክንምኩር ነይና ማለት እዩ ክንሞክራና أريك على البيزوي على السكي بكم بذكر نجر مالتي لو أنا ساعة يركز وجهه ودوك تلك الهاس أنا تملي شيء لساعة البيزوي أنا تعمل جرم بيزوي ربعسي تصلق بايزوي مالسي حجي نسون باقامات كم قال متن كم دمو عباية تمثل كم عباية متن مشتي كخبراء يقبع نيرو جن نساون اوفر يا خيدا I think so فلما كم زود لكوا بجحي ترى ينزلوا ساكتو عوي كترفوا من عم يزرع لله جن كلمي يقولني سواك خوني خلي هنا نجر غير لا خوني على بايزوي جن بك الناس عسأت كلامنا من جلس شلل كتب نيرو أبوانا ندرمو نسوك كحلفلا نيرو كم عباي متن كحلفلا ومن مكخبرا نيرو زي الحساب لنا مالتيو أتعمل من المنسي تقرأ تسوع كلا واه نو تحت عدمكو جنايت مسلي خندي دي عدمها هذا جن ما جنا عصر شو عت عدمكو يقبر كاولا لا بقد قد خاص خاص توصدني تخلي تشاو تشاو اها حمزه ديا هاي سكري يبدا شكوريناي تايز كلها ملكنا كلها قمنا حيز ناصي سلك كيها كنا تخدم عسري شبتها ولا خطف ما حد خاطر جات من يتقول على الاخي ندي دي عدمها عسران ما نكون معاكم يا فراش السيجيرا عسران سلستي تما دنين حافير غدي لا يا محفار حدقيو زغ عبد غي تحفري قتلنا هذا بطل دي بايدو يسرح دبيل لقنا عوداتي نجاس مرة أقوال كن رخلنا جلس تأتينا أي شلل ليني بالبكع تخيل أردك ولا على ترى يخوني لسؤالي تأتي وعي حجيسنا آخر لسه تتحيز اللهم على تبغالي أولوغنا عن تنونسي حنتي نقول كبير منامنا كجانا جن منامنا يلس كأولوغنا علامه ودي غلا ترديكم لا سو بقى مورفوكس أين هون عند فاميلي تايجن شنا أيوة فتح قولني يوم بايزوي كم ودي تخون كأخ عنكم مستقل على تخرخ كان مركان وتايديلني اسي ادخدو تموت ويس نسويتي حماتها هلي ادواي تموت زان سويتي حماتها قح الى لي تموت تدبلي قح الى لي تموتي كعب الورة قتيل كاي كو صبغ بالكا بدنبي يا كاف تقول عزبلك لا غيركا قتيل كاي مالتك رب اسمع تحت قنبارسي قلت عين اللو ستترخص تحت قوريني رخي واي وي بسمع هم عيني تفطر سمني دي واي انا ما لخونه وي كوي نيره وي لخونه ببوليس قال لي عندي حمام سبعينين عندي هلاي ود هلاي سبعينين حجي خمسه مثلا جنبارنا زي عندي جنبارنا زي ودو اوزي خنتاي نيو قلت عينين ينا كاوزين لعلسي تايا دليا ايو تنغر بقى انا سي حتى مهان ترايارياتمي بزعمتا يحتلو بقى اي فلطتي مالتي يو فاميلي نايلو ما انتي نزي مثل نيرو بخالي مدو كسابني غانا نزي فيديو زي لايك شير سبسكرايب ناغوركم صنحنا اخم سي نيكست تايم